اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات اللہ علی الحسین و اولاد الحسین و اصحاب الحسین و لعنت اللہ قاتلان حسین علیہ اللعن، علیہ اللعن، علیہ اللعن۔ مالک مجلس قبول فرما۔ یقیناً ہی قبول ہے، کیونکہ عبادت ہوندی بعد ہے، قبول پہلے ہوندی ہے۔ ٻچے جوان ہوون، جوان ہمیشہ جوانیاں ماݨن، بزرگاں کوں سکھ صحت ہووے، پردے داراں دے ہمیشہ پردے سلامت ہوون۔ مالک کوئی غریب ہے تاں غربت ونڄا، کوئی مقروض ہے تاں قرض ادا فرما، کوئی بے روزگار ہے تاں اچھا روزگار عطا کر۔ اس امام بارگاہ دے جتنے بانیان ہن، یا اڄ دی مجالس دے، یا اللہ دی کائنات اچ جتنے علی ولی اللہ پڑھݨ والے چلے ڳئن، درجات بلند فرما۔ بھائی کمال ہن دی زندگی ہووے، چاچے دے، بابے دے، بھراواں دے، پتریراں، چاچے، مامے، خاندان دے ہمیشہ جوڑ سلامت ہوون۔ تساں سارے وسدے رہو۔ اڄ دے مجالس دے جتنے بانیان ہن، تہاݙی زندگی ہووے، مولا کسے دا محتاج نہ کرے۔ آخری حجت ہادی برحق امام منتقم دے ظہور اچ تعجیل فرما۔ عبادت کرو، صلوات پڑھو سارے حضرات۔ اے دعا ہے دانش ولد غلام عباس، مالک ایکوں اپݨے امتحان اچوں کامیاب کرے۔ باقی جتنیاں دعاواں ذمے لڳی ہوئین، مالک او قبول کرن، تہاݙی زندگی ہووے۔ بس میں خطبہ پڑھاں، ہݨ خطبہ ہی نہ پڑھدا، کیونکہ بابے فیض الحسن شاہ ساݙے وݙے بھائی ہن، مولا انہاں دے بابے دے درجات بلند کرے، بابے ریاض حسین شاہ دے۔ تہاکوں پتہ ہے، ہر جگہ تے مجلس وچ موجود ہوندے ہن، سید ہن تے حقیقی عزادار ہن۔ مالک درجات بلند کرے۔ بس جتھوں بھائی پہلے پڑھدے پئن، اوہی مصائب وچوں میں مصائب پڑھنا ہے۔ سال دے بعد چاچا چٹی ݙاڑھی آلا، سال دے بعد ظالم تھک پئن، جیڑھے انج قیدی ہن نہیں تھکے۔ میں بناوٹ دا قائل نہ، میں بلوچ ہاں، سارے تقریباً بلوچ ٻیٹھے وے، جیڑھی برادری وے، جیڑھے عزادار ہی وے، عزادار ہمیشہ حلالی ہوندے۔ قید کرݨ والے تھک پئن، جیڑھے بکھے پیاسے، جنہاں کوں ٹائم تے غذا نہیں ملدی، او نہیں تھکے۔ شراب پیوݨ والے، چاچا نوکر ہاں، شراب پیوݨ والے تھک پئن، بھائی خضر، جیڑھے کم قلیل پاݨی، قلیل کھاݨا ملدا، او نہیں تھکے۔ بابے صابر دے مولا درجات بلند کرے، او فرمیندے ہن، ظالم مارݨ والے تھک پئن، مریجݨ والے نہیں تھکے۔ نوکر، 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 او آہدن مارݨ والے تھک پئے، مریجݨ والے نہیں تھکے۔ سال دے بعد اس کمینے فاسق فاجر بازاری ماء دے پتر سپاہی کوں بھیجا ہے۔ او جیڑھا اس زندان اچ سجاد نامی قیدی ہے نا، جیڑھا رات روندا ہے، جیڑھے جوان ٻیٹھے ہوئے، اتھاں ٻئی قسم میں چاواں تاں میں نااہل تے جاہل ہوساں۔ اتھاں جو کھڑاں، اتھاں ٻئی قسم ہے بیت الحزن اچ۔ ایݙا وݙا غیور ہئی، 23 سال کوئی چوکھی ایج ہے، 23 سال اچ رت رووݨ۔ ہائے، او جیڑھا زندان اچ رت روندا ہے نا، پیو تے نوکر چاچا، پیو پتر ہکی کڑی چ انج قید ہن۔ اوکوں ونڄ کے میݙے کول سݙ آ۔ روایت اچ ایویں ادھ رات the time ہے، بزرگو جوانو، بس ترائے ڳلاں دے بعد ویݨ شروع، میں 7 منٹ باقی پڑھنا ہے۔ میکوں بابے دا احساس ہے جو منتظم انتظامیہ ممبر دے، اوکوں سݙ آ، جیڑھے روندے ٻیٹھے وے، اے ڳئے، اے طوق ہوندا ہے انج۔ پڑھݨ والے پڑھدن، وضاحت نہیں کریندے، سریے دا ٹکڑا قیدی دے ہتھ انج کس کے ٻدھے ویندے۔ ہک حصہ ہوندا ہے توے نما جیڑھا جگر تے آ ویندے۔ اس دی غرض اے ہوندی ہے ظالم دی، ایندے جگر تے ٹھنڈی ہوا نہ لڳے۔ مقصد اذیت ݙیوݨا ہے نا جوانو، نوکر چاچا، چاچا نوکر ہاں، دھیاں دے پردے ہونی۔ اے ہئی طوق، ڳل اچ طوق، پیراں چ ٻیڑیاں، ہتھاں چ ہتھ کڑیاں، تے 5 سال دا پنجواں امام ہے، روایت آہدی ہے۔ چوتھا امام 23 سال دا ہے، ہکی کڑی چ قید ہن۔ ٻیا ہک زنجیر ہے، جیڑھا روایت آہدی ہے، ایویں مین گیٹ ہے جیڑھا زندان دا، اوندے نال ایویں زنجیر ٻدھا ہوئے، انوں مولا دے نال۔ ایں کمینے ونڄ کے، بزرگ پڑھدن، زنجیر ہلائن۔ او قیدی، میݙا امام جاڳئے، جیڑھے روندے ٻیٹھے وے اٹھن، تے انوں او جاڳیے جݙاں دی ٹری کوئی مخفی راز ہے، اڄ زندان اچ نیندر آئی ایس۔ چاچا جݙاں دی یثرب چھوڑی ایس، کوئی راز الہی ہے، اڄ نیندر آئی ایس۔ تے زنجیراں دے چھݨکار تے جاڳ کھلی تے ݙیکھ کے آہدے ہیں ٻچڑا کن ویندیں؟ جیڑھے جوان نوکر بابا کن ویندیں؟ سید آہدے پیشی تے وینداں۔ رو کے عالیہ سئیݨ آہدی ہیں ٻچڑا، اس ویلے رات دے کہیں دیاں پیشیاں ہوندین؟ او جیڑھے 23 سال دے جوان ٻیٹھے وے، میݙا امام رو کے آہدے پھپھی، ݙینہہ کوں انہاں دیاں پیشیاں ہوندن جیندا کوئی وارث ہووے، جیندا کوئی گواہ، نوکراں، نوکراں، ݙینہہ کوں نوکراں چاچا، انہاں دیاں پیشیاں، جیندا کوئی وارث، جیندا کوئی گواہ، کوئی ضامن، میݙا ݙٹھا ہی کوئی؟ پیو پتر ہکی کڑی تے قید ہیں۔ بس کیوں سݙئی؟ او کمینہ تیکوں سݙیندا ہے وقت دا حاکم۔ پھپھی کول دعا گھدیس، ٹرن۔ ہݨ میݙو ݙکھائے جیڑھے جوان ٻیٹھے وے، اس واسطے جواناں کوں مخاطب کریندا پیاں جو تساں سرمایہ ہیوے۔ اے درس ہے۔ ݙوہیں پیو پتر اوکھے ڳئن۔ چوتھا علی گردن سدھی کریا تاں پنجواں علی ہتھ ٻنھیا۔ بابا، تساں گردن سدھی کریندے وے، میݙے ڳلے آلی کڑی تنگ تھی ویندی۔ گردن سدھی نہ کرو، تساں ہی اوکھے تھیندے وے، میں ہی اوکھا تھینداں۔ ایویں جلدی نال زندان اچ کمینہ گھنے، اس فاسق فاجر کرسی ݙتی ہے۔ بابا مقبول شاہ جی، بابا فیض الحسن شاہ، تیݙے ݙاݙے کوں کرسی ݙتی سی، کرسی دا ہر بشر دا دل ہے میں کرسی تے ٻہواں۔ تیݙے ݙاݙے کوں آہدے کرسی تے ٻہہ تے میݙا امام رت روندا ہے۔ اے آہدے قیدی کرسی تے ٻہہ، ݙاڈھا تھکو ہیں، سید رت روندا ہے۔ تریجھا وار جݙاں آکھیا نا قیدی کرسی تے ٻہہ، ہر بشر دا دل کریندا ہے میں کرسی تے ٻہواں، توں رونا ہے۔ سید آہدے ظالم، آپ انصاف کر، جیندی ماء دے ڳل اچ انج رسیاں ہوون، پتر کرسیاں تے ٻہندن؟ او ظالم، نوکراں، او ظالم، جیندی بھیݨ دے ہتھاں چ ہتھ کڑیاں ہوون، بھرا کرسیاں تے ٻہندن؟ انصاف نہیں کریندا۔ کیوں سݙئی، کیڑھی غرض وی میکوں ݙس، زمانے چ میں چوتھا علی امام ہاں۔ اے آہدے قیدی، میں من ڳیاں تیݙا بابا حق تے ہے۔ اے جتھوں بھائی چھوڑی ویندا میں اتھائیں آ ڳیاں۔ تیݙا بابا حق تے، میں باطل۔ جݙاں آکھس نا قیداں رہا وے وطن ول ونڄ، سید آہدے تݙاں منئی جݙاں میݙا بچہ کجھ نہیں۔ ہائے ہائے، او جیڑھے جوان ٻیٹھے وے، زندگی ہووے، مولا تہاکوں کربلا اور شام دا زہ، تݙاں منئی چاچا زندگی ہووی، دھیاں دے پردے ہونی، تݙاں منئی جݙاں میݙا بچہ کجھ نہیں۔ ایں ڳالھ دے بعد چاچا ویݨ شروع ہے۔ اے آہدے قیدی وطن نہیں ویندا۔ سید آہدے اوں ویلے کن ڳیا ویں جݙاں 4 سال دی بھیݨ پچھدی ہیں ویر شام وچ ہوا نہیں گھلدی۔ میں آہدم گھلدی اے، جیڑھا ساکوں نور محل ملے اتھ لڳدی جو نہیں۔ نوکراں جیڑھے دھیاں دے باپ ٻیٹھے وے، بھیݨیں دے بھرا، وت پرندے روزی دی تلاش تے ونڄے نا، ݙاڑھی تے بوسہ ݙیوے ہا تے رو کے آہدی جگ جگ جیویں، میکوں ݙس سڳدیں پرندے کن پئے ویندن؟ میں آہدم روزی دی تلاش تے۔ نکے ہتھ ٻنھ کے آہدے ہیں ویر، کݙہیں شام دے قیدیاں کوں ٹائم تے غذا ملسی؟ ایہے پرندے واپس ولے نا، بزرگو جوانو، آؤ بسم اللہ۔ ایہے پرندے واپس ولے نا، بس ویݨ شروع پیا کریندا۔ میں اختتام تے آ ڳیاں۔ مزید وی ساݙے فخر ہن، ساݙے بھائی ہن، بھائی اظہر عباس، مولا انہاں دے بابے دے درجات بلند کرے، اماں دے درجات بلند ہوون۔ بس جیڑھے روندے ٻیٹھے وے، ہݨ میݙو ݙیکھو چا، میں اختصار تے آ ڳیاں۔ توں وطن ول ونڄ، سید آہدے اوکوں ݙس گھناں۔ ایندے بعد ویݨے ولے زندان اچ، میں کٹ ݙتے مضمون۔ پھپھی، او من ڳئے، توں حق تے، تیݙا بھرا حق تے، ظالم آہدے میں باطل ہاں۔ بی بی آہدی کے آہدے؟ سید آہدے او آہدے وطن ول ونڄ۔ بی بی آہدی ایویں نہ ویساں، اتھاؤں ویݨ چیساں۔ لٹ کربلا دی سر شہدا دے، بھرا دی مجلس علیحدہ مقام۔ بشیر پتر جزلم دا مہاری، جیڑھے سید ٻیٹھے وے، تہاݙا ساݙے تے احسان ہے۔ غیر سادات تے آخری مطالبہ، ستواں مطالبہ علی دی دھی ایسا منائے، جیڑھے کوئی پولیس یا وکیل ٻیٹھن میݙی تائید کریسن، چاچا دھیاں دے پردے ہونی۔ آخری مطالبہ علی دی دھی ݙسائے، میݙا ٻچڑا، میݙے بھرا دے رذیل قاتل کوں آکھ، سال شام اچ قید رہیاں، ہݨ چپ نہ رہساں، وطن تاں ویساں، عورت جیݙی مجرم ہوسی، اڄ دے بعد اوکوں انج رسیاں نہ پویسو۔ نوکر ہاں، نوکر، زندگی ہووی، عورت جیݙی، نوکر ہاں، عورت جیݙی مجرم ہوسی، اڄ توں بعد انج رسیاں نہ پویسو۔ میکوں آپ کوں جلدی ہے، بس جیڑھے روندے ٻیٹھے وے، شام اچ رش ودھا ہے۔ ٻدھوار جیکوں پیروار سݙیندے وے رکھا ڳئے، بھیݨ سݙݨا ہے، بھرا ونڄݨا ہے، شام اچ رش ودھا ہے۔ 70 عورت دا ٹولہ قافلہ اڳاں ودھا ہے۔ سپاہی تے دید لڳی نے، پتر سپاہی، وت کوئی شریف اجڑ ڳئے۔ اے آہدے نہیں، سݨا ہوسے، اڄ توں سال پہلے دو بھیݨ بھرا ہن، بھرا سال دا کٹھا ہوئے، بدن کوئی نی، کلھا سر اے، خون خشک اے، بند اکھاں، بھیݨ سال دی قیدݨ اے، ایں سݙݨا ہے۔ اے اوندے سݙ تے ونڄݨا۔ جیڑھے بزرگ ٻیٹھے وے، جݙاں اے ڳالھ کیتی اس نا، سپاہی آہدا حیران آں، بدن کوئی نی، خون خشک اے، کلھا سر اے، سال دیاں بند اکھاں، اے سݙیسی کیویں، ویسی کیویں؟ 70 عورت ایویں بیک وقت ݙٹھے تے رو کے آہدن، پتر سپاہی، بھرا دا ناں کیا ہے؟ رو کے آہدن، ݙس بھرا دا ناں کیا؟ نوکراں، بھرا دا ناں کیا ہے؟ اے آہدن حسین، بھیݨ دا ناں عالیہ۔ 70 عورت آہدی اوکوں سݙیندے دیر ہوسی، غریب کوں ویندے نہ ہوسی، اوہو سر ملا سڳدے ہیں، نوکراں، اوہو سر ملا سڳدے ہیں۔ میکوں آپ کوں چاچو جلدی ہے، اوہو ملا سڳدے ہیں۔ اے آہدے سڄے دیاں کھٻے، کھٻے دیاں سڄے، آبرو کٹے، رخسار زخمی، ضامن ݙیو۔ ایں ضمانت منگی ہے، صندوق اچ کڑکار پیدا ہوئے، ڈھکݨ کھل ڳئے، جیویں تساں روندے ٻیٹھے وے، سال دیاں بند اکھاں چوں نیر لڑھن۔ تے اکبر دا بابا آہدے، جیندا کوئی نہ ہووے اوندا میں حسین ہاں۔ ہائے، جیندا کوئی نہ ہووے اوندا میں حسین ہاں۔ میݙے مارݨ والیاں نہیں، انہاں کوں جلدی سݙ۔ سپاہی آکھیا، ضعیفہ جلدی آؤ، واقعی کوئی عبرت دا کٹھا بادشاہ۔ ضعیفہ آئی اے، سڄے رخسار تے بوسہ ݙتا تے جیڑھی اکبر دے بابے نال ڳالھ کیتی۔ رو کے آہدی اے، کٹھا راہ خدا، اللہ دے ناں تے ݙسا، اکبر دا بابا توں ہیں؟ نوکراں، آہدی اے، کٹھا راہ خدا، اللہ دے ناں تے ݙسا، اکبر دا بابا توں ہیں؟ سید آہدے، ہاں میݙیاں دھیاں، اوہو غریب میں ہاں۔ ٻئی عورت کھٻے رخسار تے بوسہ ݙتا ہے، آہدی اے، کٹھا بادشاہ، اللہ دے ناں تے ݙسا، سجاد قیدی دا بابا توں ہیں؟ نوکراں، سید آہدے، ہاں میݙیاں دھیاں، اوہو غریب میں ہاں۔ بابا بزرگ آہدے ہن، 18 پتر ہوون، ہک دھی ضرور منگی کر۔ ایں قافلے چ کمسن 4 سالاں دی ٻچی ہے، جیڑھی اکبر دے بابے کول آئی ہے۔ آہدی ہے، کٹھا بادشاہ، پنݨ آئیاں ہیں۔ سید آہدے، سوچ کے منگائے، شام اچ ایݙا غریب ہاں، چادراں لٹ، نوکراں، آہدے سوچ کے منگائے، شام اچ وݙا غریب ہاں۔ ٻچی آہدی ہے، زر نہیں منگدیاں۔ اکبر دا بابا آہدے، جنت دا میں ضامن ہاں۔ ٻچی آہدی ہے، جنت تیݙی ماں دے قدماں۔ سید آہدے، کیا منگدیاں؟ ٻچی آہدی ہے، بھیݨاں دے ناں ݙسا۔ سید آہدے، اے نوکر سݙویندے، ایندی بھیݨ ٻانہی سݙویندی ہے۔ ٻئی میݙی بے اولاد بھیݨ ہے، ٻئی نسل قربان کیتی ٻیٹھی ہے۔ ٻچی آہدی ہے، جیڑھی دا ناں عالیہ ای، جݙاں سݙی دیر نہ لاویں۔ سید آہدے، اوکوں سݙیندے دیر ہوسی، غریب کوں ویندے دیر نہیں ہووݨی۔ میݙا ݙکھائے، اتھائیں مکیساں۔ ہݨ جݙاں روندے ٻیٹھے وے، میݙا امام زین العابدین ہن، پھپھی، آخری امتحان ہیوی، تیں بھرا کوں سݙݨا ہے، تیݙے سݙ تے آوݨا، اتھائیں مکیندا پیاں۔ میݙی سئیݨ، شام دے زندان اچ بزرگ ایویں پڑھدے ہن، توکل دی کمر ٻدھی ہس، موت دا صندلہ ٻدھس، اوں تے منہ پھر ڳئے، جتھ بھرا دا سر ہئی، رنیے تے بھرا نال جیڑھی ڳالھ کیتی ہس، رو کے آہدے، اکبر دا بابا، میں 18 دی بھیݨ ہاں۔ آہدی اے، کلی ولی ویندی ایں وے، میݙے نال کیڑھا بھرا؟ ہک کرو بھائی۔ بابا، ہک کرو بھائی۔